ما نوں ادا ساڑیاں تربت ءِ دلوتانی منڈی ءَ، ادا ما گندگاں کہ ضلع کیچ ءِ بازیں دمگاں چہ آ تمپ، مند، دشت، بلیدہ، ہوشاب، بالگتر، پیدار، بازیں علاقہ چہ ادا مردم پیداکاں پس زورگ ءِ واسطہ تاکہ آ عید ءِ روچ ءَ آ قربانی کت بکننت۔ بلے ما گندگاں کہ مردم مہنگائی ءِ سبب ءَ چہ اے پسا چاراں، آ پسا چارنت۔ ما گندگاں کہ مردمانی دل لوٹی کہ آ شریں پسے بزوراں، بلے ایشی کہ مہنگائی ءِ سبب ءَ چہ آیانی دیم ءَ چہ ما گندے کہ آ پریشانی ہم ہستیں و بلے آ لوٹاں کہ الم ءَ آ قربانی جانور بہا بزوراں۔ تو اے ردا ما ادا پس بہا زوروک و بہا کنوکاں ایشاں ما جست کناں کہ اے سبب چی ایں کہ مردم گوشاں کہ ہمک سال کہ وتی کہ عید کہ نزدیک بیتیں پسانی قیمت گران بیت۔ ارے من چونی ہر سال ادا کائیں پسے زورگا۔ او منی ارادہ ہمیشہ کہ ما تقریباً ما وتی فیملی پسانا وت زوریں گیشتر نہ، تورزتک و ناکوزتک وغیرہ سجینانی۔ تو ہمے پس کہ ہر سال ما زرتگاں 30,000، 31,000 کستے، انو 48,000، 50,000۔ مردم وت حیران کہ انچی بلاہیں مہنگائی ادا انو اتکا کسے تربت ءِ توکا، سٹی ءِ توکا۔ یک ہمے پس کہ پاری ما زرتگاں 31، 32، انو کسے 48,000، 50,000 کسے یک پسی قیمت ہے۔ نو ہمے مردماں کہ من رشتہ دار من پیسہ داتگاں کہ میں کستے یعنی پس 35,000 برز مباں۔ نو من حیران کہ ما پس بزوری اگاں خالی دستا لوگا برویں۔ بہرحال بے انتہائی مہنگائی ہے اے سالی۔ مرچی پس سک مہنگا کنگا ہے۔ آ پسے کہ 50,000 بیتا، مرچی 80,000 کنگا ہے۔ ہچ گنجائش نہیں کہ غریب مردم پس بکشی۔ ریٹ ما کنگا نے 40، 45، 50۔ ما اشانا جست کو اے گپا گوشگاں کہ چونکہ مہنگائی سرجمیں ملکا مہنگائی ہیں، اے دگہ سامان بھی مہنگا، پمیشکا ادا پس ہم گران بیتیں، پسانی کاہ بنتیں، آیانی اے دگہ کہ چار و بچار کہ پسانا کنگ بیتیں تاکہ آ پزور بہ بنتیں۔ تو اے مزنیں خرچے، خرچ ءِ سبب ءَ چہ آ مجبور بنتیں کہ آ قیمتاں گیش بکننتیں۔ انچو کہ ہر سال اے دگہ وردنی سامانانی نیاد بڑیتیں، ہمے حساب ءَ پسانی نیاد بھی بڑیتیں۔